السلام علیکم، مائی یوٹیوب فیملی، شما چونے جوڑ وشے؟ من صبا بلوچ۔ مرچی من بنائینگے شما، یعنی منی کچنا بنگے وائٹ کڑائی۔ وائٹ کڑائی توکا لوٹی یعنی 1 کلوی چکن۔ شما بونس زیرے بھی شما مرضی، لیکن من ہڈ والا یعنی زرتے بونس نہ کتگاں۔ اشی واسطہ لوٹی پائی دورو مارا اور اے مرچ، لستوم، ادرک، مرچ من بلینڈ کتگاں اور یک درمیانہ سائز پیمازی من یعنی بلینڈ کت، چپتا جوسر تہا مان کتا اور یک کپ تیلاں اور اے کریماں، یعنی اے فریش کریماں، اے استے اشی اے کریمی، ملفیک، یعنی ملفیک کریمی نا، فریش کریمی۔ اور اشی واسطہ لوٹی ادرک تہا مارا لوٹی کالی پلپل، یعنی چپتگیں پلپل نا، اے پلپل چپتگاں، واد، میتی اور زیرہ، دھنیا پاؤڈر۔ اے استی رندا لاسٹ ٹائم واسطہ، یعنی ادرک کی ٹکری ملتے کنچے کی برتا اور مرچاں۔ اے استی کریمی، کریم اشی، ملفیک کمپنی فریش کریمی نا، اور کریم اشاں۔ یعنی آدھا کپ ببائیں اور آدھا کپ تیل ببائیں۔ اے گوشتانی سلامتی یک فینے ما پر کتا۔ میں کڑائی گرم بیت، اشی توکا مان کنگے تیلاں۔ تیل کمو گرم بیاں، تیل تہا پیمازاں، یعنی 10 منٹ تک کمو زیادہ سور نہ ترینانے، یعنی کمو اسپیت دپ بباں، اور اشی بعد جو استے پدا ما گوشتا مان کنیں۔ تیل بلے کمو گرم بیاں۔ انچو تک بدنائنے، یعنی سور مترینے کہ وتی یعنی خوشبو یل بدا پیماز وتی۔ اے درمیانا نی ما اشی توکا جو استے گوشتا مان کناں۔ یعنی 1 کلو گوشتا نا اے۔ باز بونس تک رہتے، یعنی گوشتا بونس کا من بونس نہ زرتا، منی مرگ برتا مزنی مزنی یعنی بوٹی کنائینتگاں۔ بس اے درمیانا نی ما اشی آسا کمو کناں سست، 15 منٹ تہا گوشت بلے چہ تیلا یل داں۔ ایشی درمیانا یعنی من دپا پچ کناں چارانے ایشاں انگا فی الحال ایشاں آپ وتی یل نہ داتگ، جب تک کہ تیل یعنی آپ ختم بے تیلا یل دیاں اور ایشی بعد لسا، ادرک، توم، مرچاں یعنی شش دانک توم بباں، کپے یعنی ادرک ببی، چار دانک مرچ بباں نا، من پیسٹ کتگاں جیسے ایشاں۔ ایشانی رندا لاسٹ ٹائم بلے گوشت پچی کمو کڑک بئی وتی آپا بالکل ختم کا تیلا یل نہ اور اے درمیانا من ایشاں مان کناں۔ درمیانا من ایشانی توکا یعنی لسن، ادرک، مرچا مان کناں، مان کتاں من، اور ہلدار وغیرہ یعنی لال مرچ ہچ مان مکنتے، نمک مان کتاں، زیرہ چمچی ہے، نمک یعنی وتی ابدے ذائقہ مان کنتے، ہما حسابا شما واد مان کنتے نا۔ سوری منی زبان ہڑی کہ من کراچی ءَ نشتگی، بار بار من اردو ورڈ، یعنی منا باز مردم ریکویسٹ کنیں کہ تئی ہبرانی تہا یعنی اردو مانی۔ سوری معذرت لوٹاں، منی زبان ہمے اسٹائل ہے نا، من چون کناں؟ چہ من لہن دہن استی اردو اسپیک والانی گوں، میں کراچی نندوکی مردم، ہمے واسطہ میں زبان استی اردو انگو ملی گوں۔ اے دھنیا پاؤڈر یعنی داڑا پاؤڈر، بلوچی تہا داڑا گوشاں، اردو تہا دھنیا پاؤڈر گوشاں۔ یک چمچی ایمان کتاں، اے اشی بعد استے شما کمو ملائینا، اے جب تک خود تیلاں یل نہ داں، یعنی رندا لاسٹ ٹائم من اشی توکا سے دورو اور چیاں کریم رندا لاسٹ ٹائم، آخری ٹائم مان کناں پلپل اور کسوری میتی، یعنی اشکی میتی نا، آئی ما رندا مان کناں۔ اے بلے نی یکدم کمو سور تری، اے تیلا یکدم یل داں، اشی بعد نی من دورو مان کناں۔ اشی سلامتی چہ تیل یل داتن، اے درمیانا من دورو مان کناں اشانی تہا۔ یعنی اشی توکا بالکل آپ مان نہ بی، ہچ آپ۔ سلامتی من دورو مان کتاں اشی تہا۔ نی دورو بعد جو استی من کمو ملائینانے۔ یعنی کریمہ اور کالی مرچ اور یعنی میتیاں چہ لاسٹ ٹائم مان کنے، کالی مرچ نے پلپلاں شروع مان مکنے کہ ورگا سیاہ تر نی چکے۔ وائٹ کڑائی نا، وائٹ کڑائی توکا ویسے بھی یعنی مطلب چی مان نبی، کالی مرچ رندا لاسٹ ٹائم مان بیاں۔ بس یہ تو دورو بیتی آپا کشی۔ یعنی توکا ہچ آپ مان مکنے۔ یہ رندا گڑا کریم آ مسالہ مان کنے۔ اشی اے درمیانہ یعنی یہ تیل اشا یل داتگاں، نی اے درمیانہ مشن تو کریمہ مان کناں۔ کریم یعنی پنچ چمچی ہاں۔ 1 کلوے توکا یعنی آدھا کپ پنچ چمچی، مزنیں چمچی زیرے اسپون، یعنی اسٹیل ءِ پنچ چمچی بہ کنتے۔ ایشی بعد جو استے کسوری میتھی ہم مان کناں، یعنی کالی مرچاں ہیں، اور ایشی بعد کسوری میتھی۔ بس نی ما ہلکی آنچ سرا یل دیانے۔ جسنج کہ آخری مراحل توکا ایں۔ سلامتی آخری لوکیشن ایشی، اے درمیانہ ما ایشان توکا استی، یعنی ادرکاں برتگیں ادرکاں مان کناں اور سبزی مرچاں مان کناں۔ ما وتی ویڈیو کڑائی گوشگ راستہ منی لوگا سلامتی مرچی مہمان اتکانا، منی کزن اتکا، ما انوائٹ کتا ورگا واسطہ، ایشی سلامتی ورگانی لوکیشی من بنائینتا ایشاں۔ یعنی وائٹ کڑائیاں، بریانیاں، اے سلاتاں، اے گجرے حلوہ بنائینتا من۔ سلامتی نی وتی ویڈیو ہمدن چی اینڈ کناں۔ اگر شمارا اے پروگرام منی دوست بیت، منا لائک، شیئر، سبسکرائب کنے، ضرور کمنٹ کنے، کمنٹ توکا بگو شمارا اے پروگرام چون منی لگتا۔ من شمے گوار صبا بلوچ۔ اوکے، اللہ حافظ۔ وتی خیالداری ایر کنے۔